سلام و دروت، چی حال پارٹی؟ جوڑ وشے، ڈڈے برابرے، طبیعت شمئے خیریں؟ مرچی ما روگا ایں، منا معلوم بیتا کہ یک سنگتے ہستیں، چک مئے کار ہمشے کہ بلوچ ٹیلنٹ ہرچی ہستاں کہ بلوچ ازمکار، ازمکاری کتا یا کجام فیلڈے بہ بی، ہمائن توکا مرچی منا معلوم بیتا کہ یک سنگتے ہستیں کہ یک زمانگے تربت ءَ کیبل ءِ توکا آئی ءَ ناکو کلگی ءِ کریکٹر ادا کتا۔ ما روگاں، منا مرچی معلوم بیتا کہ اے سنگت ناکو کلگی ایں۔ حالانکہ اے سنگتا ما 4، 5 سالیں زاناں، بلے اے سنگتا من دیما ہچبر چوشیں نامے، چوشیں ذکرے نہ کتا کہ منا معلوم بی کہ آ واقعی ناکو کلگی ءِ کریکٹر بیتا۔ مرچی منا معلوم بیتا، ما روگاں وہی ملگا۔ انشاءاللہ ما رویں ہما ٹیلنٹ ءَ، ہمائی ءَ درگیجیں، آئی گوما نندیں۔ ما فون کتا چونا مشتو میں پیداک تئی کرا، شما ہمراہداری بکنے، ما شمارا مرچی ناکو کلگی ءَ ملائیناں۔ اے ٹن ءِ وجہ ما ناکو کلگی ٹن ءَ شی ٹن کتا۔ اودا شما بچار ناکو کلگی کئے؟ ما وت نزانتا، چہ سالا من نزانتا کہ ناکو کلگی کئے۔ نی ما ناکو کلگی ایریا رسیں کہ ما لوکیشن مر داتگے۔ من نی ہمودا ناکو کلگی ءَ فون جنے بریں۔ فون ءَ چست بکن، مئے شریں۔ ہیلو۔ چالیں جوڑ وش ڈڈے برابر ہے۔ ما یار تئی ایریا رستگیں، بس تئی جاگہ ہیں تو بگا۔ تو بیا گڑا، آؤ۔ آؤ تئی گیٹ کر رہے ہیں، بس تو بیا گیٹ کر گڑا۔ ٹھیک ہے جگر، ٹھیک ہے، سلامت باتے۔ ما ہمشیں واجکار گیٹ دپا رستگیں۔ یقیناً فونے ما وجہ گوشی من پیداکاں۔ نی ہمدا گاڑی ءَ بدار من تو ایر کپیں۔ ما ہمشیں رستگیں۔ اے مردے واجہ ناکو کلگی۔ وعلیکم سلام۔ چی حال ایں؟ جوڑ، ڈڈ، برابر، خیر، برابر، طبیعت وش، ٹھیک ٹھاک، وش، جوڑ ہے، برابر ہے۔ طبیعت وش ایں۔ دگہ کلی جان تو جوڑ ئے، ڈڈ ئے؟ ڈڈ برابر۔ اچھا، ناکو کلگی توئے بزاں، ہاں؟ نہ واجہ، من نہ، بلے ہمیش تو کہ گوشے واجہ من۔ منا چنائیں مرچی یک سنگتی حال دا۔ جی، جی۔ گوشی کہ بیا بھئی، ایشیں مگو، اے وہ منی وہ سنگت ایں۔ وہ یک رندے من ترا پیش داریں شری سرا وتی چاروکاں۔ تئی وتی مہربانی، تئی منتواراں کہ تو اتکے اے غریب چارگا۔ تئی باز باز لائقیں تو واجہ۔ میں جگرے میں پل ہے جگر۔ مارا وہ پشیاں کشت گس کہ ما تو بلائی ٹیلنٹ بیتگے وہی ما و نزانتا۔ مرچی یکی میں دیما نام کہ مگو یہ منی وہ دوستے مردمے وا۔ جگر، جگر۔ تے نام شریف گل۔ شریف گلا منی حالا منا 6، 7 سال بی کہ پجا کارا ہمدا امارات توکا من دیتا۔ جی، جی، واجہ۔ بلے منا زی معلوم بیتا کہ شریف گل نامیں سنگتے ہستے کہ ناکو کلگی نام سرا مشہور ایں۔ او زمانگا تربت کیبل گا چو مشمر گوشتگا پیسرا کہ تربتا کیبل چالو بیتگا، ہمو ٹیمبا واجکارا ناکو کلگی نام سرا یک پروگرام ایشن چلتا۔ نی منا معلوم بی کہ بیار میں بلوچ ٹیلنٹ ہے، کم سے کم مردم جستے بکنتے۔ اچھا، درستاں پیسر تو اے بگو تو امارات دیر انت کہ دائے؟ منا ایشی کہ واجہ امارات و یقیناً من بی 2008 ما اتکگوں۔ آ ٹیمبا کہ ما آنگو چارتک ہچ جوڑ نہ بیت۔ اچھا، بیا کہ منا، ما خیر تر دیرے، سک دیرے، مطلب سنگتے، دوستے، مردمے، براتے تو، بلے تو تئی گپاں ما شما ہچو وہدا نشتگیں دیوان، بلے منا تو ہچو بھی ظاہر نہ کتگ کہ تو یک ایکٹرے ئے۔ ناکو کلگی چون جوڑ بیتے؟ ترا چون شوق بی؟ کجام وڑا تو ناکو کلگی فیلڈ آتکے؟ اچھا، واجہ ایشیں کہ منا ایشیں کہ بنیاد ءَ ما ٹیم ءَ کسان اتاں، ما ہر وھد ءَ ہما کسانیں وشیں ہما کسمانکاں جو کہانی استاں، ریڈیو بلوچستان ءَ بھی اتکاں، ریڈیو کوئٹہ اتکاں، ریڈیو تربت ءَ اتکاں۔ من آئی ءَ پروگرام توکا ناکو کلگی ءَ ایشاں بندات کتگ ءَ۔ بلے من وھدے کہ اے چیز ہشکتاں نا، من کمو چو ہما محسوس کت کہ ہما احساس منا بوت۔ تو زان کہ تئی توکا ایکٹرے موجود جی، ہے۔ جی، ما زانے کہ، ما زاناں کہ ای مردم کہ ای چیزا ای کارا ہاں، ما بایدیں ای چیزا چی بایدیں کم مباں وتارا۔ دے کہ ما اتکو کولواہ بازارا، منی یا سنگتے یا منی برات یا سمجھو کوپگی یا سنگتے یا من، ما یک جاگہ کار کو کیبل ء وجہ مارا گوشتے کہ بیا کہ اے کیبل ایں کہ مارا، جی، جی۔ مارا کیبل ء وجہ کہ مارا مردمی کار ایں کہ ہاں۔ مارا انٹرٹین بکناں۔ ہاں۔ مئے ایشیں کہ ہرچی کہ کسٹمراں اے باز ریکویسٹ کنگا ایں کہ پروگرام شما جوڑ بکنے۔ من گوشی کہ منی ذہن ء ایشیں وجہ استیں کہ ناکو کلگی ہے۔ چہ کہ من ہوش کتا کہانی، ماما کسانی ء چہ منا ہما ذہن ء چیزے مگو وش شر ایں۔ شوق لگی منا۔ شما کہ منا گوشے وجہ محنت کنے، ما وجہ ناکو کلگی ہم مشکل نہیں۔ ما وتی چاریں گپاں وجہ جنی۔ چے گوشے وجہ؟ ہاں۔ ناکو کلگی بزاں چونیں کریکٹرے ء اودا تو چارتگا؟ ناکو کلگی شے کہ پیریں مردے، وجہ یک لٹے گونی، بلوچی توکا بزاں؟ جی ہاں، بلوچی توکا وجہ بوتا۔ ریشے پیرا پاگے بستگ اتے وجہ، لٹے دستا اتے، ارے ہست اتے۔ نوں ما آئی کریکٹ، ما ہمے چیزا ما اے کجا جی۔ آتکا بیتا ناکو کلگی؟ وجہ تربت ء، اے چونی ہمے تربت ء علاقہ ء مردمے بوتا وجہ۔ اچھا۔ جی ہو، جی ہو، ناکو کلگی۔ مثال انی تو شریف گلا چہ در بیائے، ہاں۔ ناکو کلگی بہ بے تو کجا وڑا بر بے؟ ناکو کلگی وجہ میں بی بی ما گونڈکیں شارٹ اسکرین بلے، شما دیں۔ بلے، بلے، بلے۔ جی ہو، ما گوشیں کہ واجہ سلام علیکم۔ شما قربان جوڑے، شما شری شکر، شما گونڈل جوڑا، شما کومڑا جوڑے۔ واجہ شکے، شما منت وارا، شما اتگی غریب را درگیت قاعدہ۔ اے شما وتی جہد لائقی قربان باتوں۔ بلے شکے مرچانا واجہ غریبی و پیری و آ وہد نیستا۔ آ شتا قربانو۔ آ وہدا کہ ما کوشش کت کہ ما مردمانا واجہ بلوچی توکا، ہما ٹیلنٹ توکا بیاراں کہ واجہ کمو ادا ہودا مردمان دلا وش بکن۔ مرچی واجہ نیست۔ ما چی بکناں قربانو۔ اللہ کلام باوٹے۔ واہ یار۔